تطلقني لاني مستحيل اعيش مع واحد نذل مثلك. يعني انت متاكدة انك تشتي الطلاق؟ ايه، متأكدة. طيب، دام كذا الله يبري ذمتي، ابشري بالطلاق، انت طالق طالق طالق. تعال هني، وين رايح؟ اطلع برا. اطلع برا؟ والله ضحكتني وانا مشيش اضحك. البيت هذه بيتي، اقول احمد الله انا ما بطلعك من البيت، اكون اطيب من ابوك. كن صدق نفسك، انت منو؟ تبيني اذكرك؟ لا تذكريني شناء، ذكري ابوك، من هو انا؟ من هو ابي؟ المشكلة ان ابوك ما يقدر يتكلم.